بسم الله الرحمن الرحيم. سومالي من السود جوجا وحان أبو بشارين يا إنا كده حجرنا بشي رمضان خير كذا يو محمد الله يعني سو غارسيو حس يشي وحى مهمة إنا حقا سومالي ذا كلا تلي إنه حق رمضان كيو عافمات كقفك رمضان كو سيدي سبب إلهي وحو سود جي رحمة عافمات سيدي سبب سلكي سبب عافمات واحد وحوي بل لو قلت له قالي إنه جيرك بني آدم كأه كان استو عليه كسرنا سنة كدن وجيرك وسكت نذي فيه عليه بدن أما صم بدن وجيرك زكو جرتي إن قفكم على ميسان كيس عليه كيس أودعه تاس وهرت صم كدن لو قلت له قالي أو إلهي مارتي نقوم مارتي دقي مركب حلو بقى يا هذا صومن إن هذانا مرنا العافمات كار إيش دباته سو قارب أفر إلى تنسى قفك حطو قطن هذا واحد باته أوكيني مايو سيدي سبا لكن هذا سون كان ركوسو هذا وقت سمرة وقت داروية ونغونا يا إلا تضبية طبان ساعة يحوغا مركا وحلقا مارمانا إن آن آدي آد أفك جنانو أو آن إسكيل آلين إنو سون كاس تدكو أسدي باتو أغارسيني سو مالا دي سيدي هذا وحاي قبتا عذر بين عيب وحلا يرى وحي قبتا كرونيك ديهيدريتيشن تشتيت شوكتا يبا او مي هي بجير كودا سببتا بيه ما بعبان با اسلا مركاس هدنا ما داما اي سونكي كدر سدين مدي يدا هيد وحلا غايا با اينا يدبانتي سو قارتو دادك سومن او مدو تدوية تبان ساعة سونانا اي او ان بيه كفلان عبين وقتiga habeenka inay maalintii dhibaato ku noqoto soonka ama ay sabab dhibaato caafimaad u timaado qofka sababtu waxa waaye oo minta uu qofka oomo oo jirka biyaha ku jira ay ka baxaan dhibaatooyin fara badan oo khatar oo caafimaad ah la xiriira marka waxa loo baahan yahay habeenkii inaad biyo aad iyo aad fara badan u cabtaan biyaha aad cabaysaan waa biyaha cad oo caadiga maaha waxa la qasay iyo waxa magaciisiga ah maxaa loo baahan yahay in lagu afuro afurka qofka maanta dhan markuu soonaa tabardarrada dareemaysaa gelinka dambe oo dhan iyo intii maqribka laga gaarayo taas waxaa keenaysa in jirkaada uu ka baxay awooddii energy inuu ka baxay marka waxaad rabaa markaad afurayso wax degdeg soo cisha awoodda waxa ugu fiican waxa lagu afuro waxaa ka mid a timirta ka mid a sababtoo ah markaad maanta dhan oo need oo jirkaada biyihii ka baxeen biyaha jirkaada ka baxaya waxaa la baxaya wax la yidhaaho botasia macdanta botasiada taas waxay keenaysaa laciifnimo jirka aada laciiftid oo aad tabardarro aad dareentid marka timirta waxay ka mid tahay waxyaalaha botasiada laga helo timirta iyo mooska muhim waaye inuu qofka markay afurayaan ay cunaan ama cashay ku casheeyo mooska ku casheeyo timirtana uu ku afuro biyo fara badanna uu cabo aada iyo aada waxaa u fiican oo kale in waqtiga soonka ah layska ilaaliyo waxyaalaha shiilan iyo waxyaalaha dufanka ah waqtiga ramadaanka dadka badanaa waxay ka sheegtaan daaca qurana ka sheekaystaan ka sheekayaan taas waxay ka imaanaysaa cunada faraha badan oo dufanka ay ku badan yahay ayay ka imaanaysaa oo magaciisiga waxay kaloo ka sheeganayaan maaragtay inay markay wax cunaan ay daalayaan magaciisa taas laftigeeda waxay ka imaanaysaa maaragtay cunada faraha badan oo la cunayo haddii aad maalintii oo dhan taas soonneed aada habeenkii cunto adoo ku qiyaas qaadanaya maanta o dhan baa soonneed cawada intaa cun lahayd intii maalintii kaa baaqatay habeenkii wada cun waxaa imaanaysa inaad soonka aada faa'iidadii loogu talagalay aada ka helin oo ahayd inuu miisaanka kaa dhaco inaad caafimaad dareento inuu jirka isqafiifiyo marka fadlan waxaan iga codsanaynaa in cunno yar oo qiyaasa la cuno cunooyinka la cunaayo waxaa fiican in la cuno cunnada caloosha ku daahaysa laba nooc waaye labada cunada la cuno cunada caloosha ku daahda waxaa ka mid ah barsami qabadig oo kale galleyd oo kale digirto oo kale waxa waaye cunooyin caloosha ku daaha ilaa 8 saac bay caloosha ku jirayaan marka waqtigaas ma dareemaysad wax baahi ah laakiin cunooyinkan rafinaatiga oo ah laga soo shaqeeyey sida baastada iyo bariidka ah cad iyo rootiga cad iyo kulli waxaasoo dhan caloosha degdeg ilaa 3 saac 4 saac ay uga baxayaan marka maadaama waqti dheer la sooman yahay waxaa fiican cunooyinkaas caloosha ku daahayo inaad ku suxuurataan oo habeenkii aada cuntaan intaad ka cun haddaad ku suxuurato baasto 2 saac 3 saacba waad baahnaanaysa laakiin haddaad qamadi ku suxuurato
أما الدقر كوسو حورته وحلاقة يابا إلا ما تقلن كدن بي إلا دقارتو أدوان باهان دري باهي دريمن فضلك أرنتك هلا وحا أمهمك وحا واهي دادك حانوسن قرآن كينوا قرآن إلهي سود جير رحمة نسود جير واسع واهي غفك صوم غفك جرن يو قبل أوركلا يو قبل نوجي نيسا صوم كوي كمار مكران إنيسا صومين وقتی مارت ارند از کبحان و مقف کو بسکود، اما قبل ای اور کلا شوالمی نوجنتی سنا ای کبحده ای قلانیه، لکن هد وقف کو قبلا جرّ کرونیکا و سلسله میکرینن و حدن دین تین نافذه سه این وقف کس قف کلا افریه و سگنا مارت سون کی عنده اوس سومین و لیب کی سون کو کمپت بعدو، لکن وقف قف کلا افریه. مركز فضلك واحد كل حرير يسأل أردن تختار كنا واحد كل حرير يسأل وتجلس أنت قاتير تينا إن عذر كقبتو ودباتك وكينا يا وقت الصوم كي ينكلنتو واحد كل واحد الحرير يسأل على ماذا الحرير يسأل وحدين تمارت قلنا يسأيو حال الدين سلوك كنت هاي يجنا وقلت شن يسأل أردن ده عادي يا مهم أنت هاي إن قفك والنفس دي سبب باديو يسوع ما أردت وحي واجبات الجذناي سنقرت دتك قبوا دابيتي كذا، وليه بدتك إنسولين كقاطة، عاد بحوجا كيني كتا قطر، إني سنقرت هوسول على مالنتي، إسلام مركز أي دبات قف كيسو قرت، مركز وقف إنسولين قبا، وقف وليه وايل أيها، وح في عن إنه مارتي سو الله تشناي تقاتير تسا، على ما الدين كنا الله تشناي إنه سون كيس كذا وقف كل أفريو مارتي مسكينة إنه أفريا أوفي عن تاسيتو. واي وحي دين تينا واسع عن وفصح ذي واي فضلك أهمية أقوين أو أنا قاعد يا ودنينا وحى واي إن بيف رب بدن لعب مركي عادي قال هاي الله سومين تغاتير توادر تنقف البحر نيجوت اللي قال يا لبليت الأويران وبيها عب بيها العبا يشاه يا كافيه كوميجران تن وحى ونبهنا إن تصف عن أفهم تان كافيه يشاه شركة بيه كسران بيه مقليان marka dad qofka tiraa inta soo koobo biya cab oo yiraa saddex koob oo shaan cab iyo hal kafe ah afartaas ee biya ka ma xisaabsan afartaas biya la tagay jirka biya ka saare biyahan jirka waxay uga baxayaan kaadida oo la uga baxayaan dhididka uga baxayaan hawada xataa la neefsanayo biya la socdo oo biya jirka ka baxayaan marka fadlakum biya aad iyo aad iyo aad u badan cab waqtiga la furtaan ilaa laga gaaray suxuurta habeenkaas oo dhan biya aad fadla badan cab عنوينك إسكيلا دي وحان سنبوسيق إيه وحان شيلا دي وحان مقعيسيق آه كنت لقلا إن آد ميسانك إسكال انتا وقتك رمضانك ويسي ميسان قادنا مجرتو سونك وكو عيلا ما سونك وحد وكو عيلا إسا عنا آد وفر بضان وتي آد عوني جرتك بضان عونيسا ده هاد هال مقلين كليها عونيسا هابين كي يقولي بايتاي وآد مالتي مركز عنا بدن عن تعقا وبدق دقاقيس وشقينس وأردس لكن أبين قد عنا عدو فر بدن عن تو دق دقاقة ويري هاي مركز عنا صدام وحيسو بدلي سامارت إني علاش بوحيسو شركة هذا بوحيسو أي كوكا أبورت إلى ميسان بدن قاد مركز إلى ليه إن عد إسك إلى لسان عنا علوس سيدا وحشيلا أي وحاس وكلنتو لكن أهمية أقول إن هذا بيا بدن عبتان أنا يرى قياس هذا عفوات بدن بعد ليه مثلا مركز سونك ولا ما أبي مركز بفضلكم دتك ويل كان هلا الله تليه إني دبات نفس الدود وكينن هلا الله تليه إني تقاتير تود الحريران وحي الشك يوم جيسي أنا أفر كرتي أنا أفر كرين عبد كقبتان علماء هذا علماء ده أنا أتجي سهر وحلا ده هنا إيش هذا مع سوبي أسرع سيدي أسانا لكن يا يعني نفط اللي كلفينه لما عيسينه إذا ده وقف كي أجرين أو كبي حكرين يوسف كوب قصب عيسى كسام مركز سلاسي ده سام وناكسن إلهي إنه ولا ما برواقية بس بس إلهي إنه حق برينا إنه نوقة وجه كل الكي هذا أيام ده ولا صلاة في الدنيا ما ده حقا دبكو سيب بدن يا مركز إلهي وحق برينا إنه حقا رحمة يو هو قبول نسود جنسي دي سام كي هراء كله